بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعرات دا ݙینہوار ہے، 29 رجب المرجب دی تاریخ اور 30 جنوری ہے، 20 ماہمہ دی تاریخ ہے۔ اڄ میں ممتاز طارق وکھری ڳالھ گھن تے تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک امریکہ چوں ہیر آئی ودی ہے، او کینجھی ہیر ہے، اوہی تہاکوں ݙسیساں۔ او اپݨے پاکستانی رانجھے کوں ڳلیندی ڳلیندی کراچی پُنی ٻیٹھی ہے۔ او بڑا تماشا لائی ودی ہے۔ تساں ہݨ تئیں سوشل میڈیا تے شاید سݨ ݙیکھ گھدا ہوسی، اساں اپݨے انداز تے تھوڑا جیہا اوندے تے ڳالھ کریسوں۔ شنواری پمپ دے اتے جیڑھا بھا لڳݨ والا انسیڈنٹ تھیا ہا، اوندی ایف I R متعلق پیش رفت ہے، او ݙسیساں تہاکوں۔ اوندے علاوہ اساں جیڑھے سوشل میڈیا دے اتے لوگ کم کرنوں، یوٹیوبر ہن یا اونویں عام صحافی تھی ڳئے، ٹک ٹاکر ہن یا کجھ ٻئے لوگ ہن، انہیں دے واسطے الارمنگ سچویشن ہے ہک، او انہیں کوں ݙسیسوں۔ تساں ویڈیو دے نال رہسو، اگر آئے ہو چینل تے پہلی دفعہ، اینکوں کر گھنو سبسکرائب۔ ولا آ کے میں شروع کرنا پیا ویڈیو۔ جنہیں دوستیں میری گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہیں کوں خوش آمدید آہداں۔ پیکا ایکٹ ہک سݨیندا ودا ہے، صحافیاں دے متعلق ہا۔ ہر کہیں احتجاج کیتے، صحافیاں وی احتجاج کیتے، لیکن او کل قانون دی حیثیت اختیار کر ڳئے وے۔ صدر زرداری صاحب دستخط کر ݙتے، ہݨ باقاعدہ قانون بݨ ڳئے۔ میں تہاکوں ݙس ڳیا ہاں پہلے وی، قانون دے تحت 3 سال دی سزا تھی سڳدی ہے تہاکوں، 20 لکھ روپے جرمانہ تھی سڳدے۔ کہیں صورت وچ جے تساں کوڑی ڳالھ کریسو، کوڑی خبر ݙیسو، کوڑی ڳالھ کریسو، میں سادہ لفظیں دے وچ تساں لوکاں کوں سمجھا ݙیواں۔ جیڑھے بعض دوست اپݨے اکاؤنٹ دے اتوں لا ݙیندن، کہیں ویلے ویلا منڈا کوں ماری کھڑن، کہیں ویلے نظامی کوں ماری کھڑن، کہیں ویلے فیضو کوں ماری کھڑن۔ اوندے بعد حکومتی، سیاسی، ریاستی یا کہیں وی حوالے نال کوئی فیک خبر ݙیسی، غلط خبر ݙیسی، تاں اوندے اتے سزا لاگو تھیسے وے۔ ہݨ او لوگ جیڑھے صحافتی خدمات سر انجام ݙیندن، او لوگ جیڑھے سوشل میڈیا نال وابستہ ہن، انہیں کوں چنڳی بھلی احتیاط کرݨ دی ضرورت ہے۔ اے کاوڑ ہوندی ہے کہیں ڳالھ دی، تے پچھے کڈھیندن کہیں ڳالھ دے اتے۔ بہرحال تہاکوں احتیاط کرݨی چاہیدی ہے، نہ تے خدا اے وݙا کراڑا بھوڳ ہے۔ آ ڳیوسے کہیں چکر دے وچ تے پچھے اوکھا تھی ویسی جان چھڑاوݨ۔ امید ہے تساں احتیاط کریندے رہ ویسو۔ تھوڑی جہی اپڈیٹ تہاکوں ݙیوݨی ہے سانحہ شنواری دے متعلق۔ کل تہاکوں ݙسایا ہاسے کہ ایف I R تھی ڳئی ہے پمپ دے ست آدمیاں دے اتے، مالک وی ہن، سپروائزر وی ہن، منیجر وی ہن۔ او ایف I R جیڑھے ویلے کل پیش کیتی ڳئی ہے علاقہ مجسٹریٹ دے سامݨے ملزمیں کوں، اوں ایف I R کوں اݙا ݙتے۔ اور پولیس دی خاصی سرزنش وی کیتی نے کہ بھئی ہک چیز جیلے او موو تھیندی ودی ہے، روڈیں دے اتے سفر کریندن، مختلف جاہیں دے اتے کھڑدن، تساں کݙاہیں انہیں کوں کھڑا کے چیک کیتے، انہیں کوں ݙٹھے وے کہ حفاظتی اقدامات مکمل ہن یا نہیں؟ پٹرول پمپ والے دی ایندے وچ کیا غلطی ہے؟ گاڑیاں آندین، کھڑدین، جبکہ پارکنگ ایریا وی موجود ہے انہاں دا۔ اتھائیں او اگر کوئی گاڑی آ کھڑی ہے، حادثہ تھی ڳئے، انہیں غریبیں دا تختہ لݙیا لاتھے، تساں ولا ہتھوں پرچے انہیں دے اتے ٹھوک ݙتے وے۔ ہݨ تساں ݙیکھ سڳدو، اگر پس منظر ہے تہاکوں نظردا پیا ہووے، روڈ کلیئر تھی ڳئے۔ اڄ سویرے گاڑیاں جیڑھیاں ہن، اذانیں دے وقت اتھوں نکل چکیاں ہن تے ہݨ روڈ جیڑھا ہے او کلیئر ہے اور چلدا پئے، رواں دواں ہے۔ اللہ سارے مسافریں کوں خیر خوشی نال اپݨے منازل دے اتے گھن کے ونڄے۔ چھوٹے لا ہک ڳالھ سݨدے ہاسے کہ چھوہریں کنوں شیطان ہی کک ہے۔ اساں آہدے ہاسے پتہ نہیں چھوہر کیا کریندے ہوسن، انہیں کنوں شیطان کیوں کک ہوسی، کوئی ایجھی حرکت کریندے ہوسن، ایجھی یا کریندے ہوسن۔ ایہو جی ہک صورتحال ہݨ سامݨے ہے کہ ہک پاکستانی چھوہر، عمر ہے اوندی کوئی 19 سال دے قریب، کراچی دے رہݨ والا ہے۔ اوندا ناں ہے ندال میمن۔ ندال میمن صاحب انٹرنیٹ دے اتے ٻاہندے ہن تے ایویں کوئی تریمت ولے آ ڳئی ہے، اوندے نال ڳالھ بات شروع کر ݙتی نے۔ ہݨ ویڈیو دے اتے جو ڳالھ تھیندی ہوسی یا ہوں ݙٹھا ہوسی، اوندے فوٹو ہی ݙسدے ہوسن، او ݙسدی پئی ہئی بھلی کینجھی ہے۔ اوندے نال وعدے وٹے شروع تھی ڳئن، تیݙے نال شادی کریساں، پیار محبت تھیوݨ پئے ڳئے۔ او ہک سیاݨے دی مثال ہے کہ اونکوں گھندا کوئی نہ ہا تے اینکوں ݙیندا کوئی نہ ہا، شاید میچا ایہو جہاں مل ڳئے۔ آپت دے وچ وعدے وٹے شروع کر ݙتے نے۔ ہݨ کھیر دے وچ ادا مکھی ڳئی کھڑی ہووے نا، اونکوں دل والا جوان نڳلیندے۔ ہݨ میں تہاکوں نال ویڈیو دے وچ اے سوہݨی ݙکھالݨ شروع کریساں، تساں آپ ہی حیران تھیسو کہ اے جوان اے جیڑھی مکھی نڳلݨ تے تیار کیویں ہا۔ یا اونکوں اے اندازہ ہا کہ ایں آوݨا کائنی، پرے دیاں ڳالھیں ہن، ہݨ کتھوں امریکہ ٻیٹھی ہے، میں اتھ ٻیٹھاں تھیا۔ اونکوں اے پتہ کائنا ہا کہ جیڑھے چھتے عاشق ہوندن، او امریکہ چوں ٹر تے پاکستان ہی آ ویندن۔ ایندا ناں ہے اونیجا اینڈریو۔ اونیجا اینڈریو صاحبہ ٹکٹ کٹوائی ہے، اپݨا مہینے دا ویزا گھن کریں کراچی آن لتھن۔ اتھاں آ کھڑی ہے ڳولݨ، چھوہر اپݨا نمبر ہی بند کر سٹن، گم تھی ڳئے۔ ویزے دی میعاد ہی آ مکی ہے تے رانجھا ہی آن لدھا ہے۔ جیڑھے ویلے ویزا مک ڳئے، اونکوں گھن ڳئے ایئرپورٹ دے اتے بھئی تیکوں ٻاہر بھیڄیندوں۔ لیکن او ڳودا اتھاں کپڑے پاڑ سٹن، او تماشا کھڑا کر ݙتے۔ میں نہیں ویندی، میں کینا ویساں۔ ولا انہیں امریکی اہلکاریں کوں جیڑھا ہے نا، سݙے، سفارت خانے دے اہلکار ہوسن، بھئی آؤ ایندے نال الاؤ، ایکوں راضی کرو، اے ونڄے گھر اپݨے۔ انہیں آن گفتگو کیتی ہوں کہ کاکا، میکوں کجھ آکھو، میں اپݨے رانجھے دے بغیر نمھی ویندی۔ میں شادی کریساں، ایکوں پرنیساں، میں آئی ہیں واسطے ہاں۔ اپݨی محبت حاصل کیتے بغیر میں کیویں ونڄاں پئی؟ ولا ݙسیندن کہ ہیں دوران جیڑھا ہے نا، او آ ڳئے کامران ٹیسوری صاحب، گورنر سندھ۔ اوں جیڑھے ویلے تماشا ݙٹھے، خاتون بھلی کپڑے پاڑی پئی ہے، اچا اچا الیندی پئی ہے، شاؤٹ کریندی پئی ہے، کون ہوسی؟ پچھے ہوں کوں جیڑھے صورت حال ݙسائی نے، ہوں ولا ویزا جیڑھا ہے رینیو کروا ݙتے، نواں کروا ݙتے کہ بھئی چلو اے ودی رہے، قانوناً ودی رہے۔ لیکن امریکی اہلکاریں پتہ کیا آکھیا؟ انہیں آکھیا، یار زورے دے اتے کہیں کوں نہیں سے بھیج سڳدے، اساں کوشش کریندوں، ایکوں راضی کریسوں، راضی تھی تے ونڄے۔ ایویں انسانی حقوق دی خلاف ورزی ہے، ایکوں ٻدھ ردھ کر جہاز سٹوں تاں اتھاں ونڄ نکلے۔ او ہݨ راضی تھیندی پئی ہے، لیکن او جو سدھی اتھاں کڑبٹ ٻدھی آ کرہیں تے اپݨا رانجھے دے در دے اتے ٻہہ تھی ہے، کرسی سٹ تے دھرنا ݙے ٻیٹھی ہے، او کہ میں ٻیٹھی ہاں اتھائیں۔ ولا انہاں ہک چھوٹا جیہاں مطالبہ ایہا، انہاں چھوٹا جیہاں مطالبہ اے ہے کہ میں 5000 امریکی ڈالر جیڑھا ہے ہفتے دا خرچہ ہی گھنساں۔ ذرا 5000 کوں ضرب ݙیو 275 دے نال، چیتا جا تے آ ویندے۔ او پتہ نہیں ڈھولا پیکج کیویں کرویندا ہا، جیڑھے اونکوں سݙوا ٻلائے یا جیڑھے محبت دا آکھیا ہا۔ ولا ݙٹھی بھالی اوندی ہوسی پئی، اے ڳالھ کائنی کہ کوجھی ہئی۔ اللہ بݨائے ہر انسان کوں، اساں کوجھا سوہݨا ہی اونکوں نسے آہدے، لیکن بعد دے وچ آخر جوان نکل جو ڳئے نا پتلی ڳلی گھن کرہیں، ظاہر ہے جے ہووے ہا سوہݨی شہزادی تے پچھے تے چنبڑے ہا اونکوں، جیڑھے ویلے اڳوں مال اینجھا نکتے۔ اے او آن لائن شاپنگ والا کم ہے، آرڈر کرو کشا دا، نکلدی ہے کشا ہے۔ خبر ہے اتھاں فلٹر لا ونڄن، میک اپ کر ونڄن، اتھاں سوہݨی لڳدی ہوسی۔ بھئی چلو گزارا چل ویسی۔ اے تے جیلے اتھائیں آن نکتھی ہے، جیندی جاڳدی سامݨے اکھیں دے ݙٹھی اس، گھوٹ صاحب تاں گم تھیا ڳئے۔ ہݨ میں پڑھدا پیا ہاں کہ ایندے ترائے گھوٹ نکل آئن۔ ہک عبدالرحیم، ہک ریٹائر ملازم ہے، جیں کوں تساں اے فوٹو اے ݙیہدے پیو۔ اوں آکھیا، کاکا، میں ایکوں ڳچی اچ پاوݨ کیتے تیار ہاں۔ اے اگر عیسائی یا کوئی ٻیا مذہب رکھدی ہے تے ایکوں تھیوݨا مسلمان پوسی، ایکوں میں 3000 ڈالر مہینے دا خرچہ ہی ݙیساں۔ ٻیا ہک ݙسیندے پن گھوٹ جیڑھا 62 سال دا ہے، بزرگ ہے، اکھیں کنے اندھا ہے شودا۔ اوں ہی ہا کیتی، اوں آکھیا میں ہی پرنیناں جے میکوں ݙیندو تاں۔ ولا ٻیا ہک تریجھا ہے، اوں آکھیا میں اماں دے نال رہنداں، ٻیا میݙے نال کوئی کائنی، ایکوں رکھساں ہی سہی، ایکوں خرچہ ہی ݙیساں، اگر میݙے نال پرنیندی ہے تاں پرنیج پووے۔ لیکن اوں آکھیا میݙا رانجھا میکوں ہووے، جیڑھے دے کیتے میں اتھوں کنے پندھ کر آئی ہاں۔ ہݨ ہیر آئی تے کرسی سٹی گھر دے ٻاہروں ٻیٹھی ہے، رانجھا حالی گم ہے۔ ݙیکھو اے محبت کتھاں پہنچے۔ اڄ دی ویڈیو تہاکوں کیویں لڳی ہے، کمنٹ کریسو، میکوں ݙسیسو۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ولا ٻی ہک ویڈیو اچ۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔